فیملی، اس ٹائم پہنچے ہیں جی بالاکوٹ۔ بالاکوٹ شہر نے اندر موجود ہاں جی۔ اتھے ورکشاپاں نے، لاری اڈا آخی سکنے مین۔ سم ٹائم کوئی بندیاں نی گڈی گھر بار کری جاندی۔ جس نے جی دریائے راوی اس ٹائم چلی رہیا جی، ماشاءاللہ انتہائی خوبصورت ویو ہے جی۔ پانی چلی رہیا کافی سپیڈاں نال، اور اے تکو جی پار خوبصورت ماشاءاللہ جی، نیچرل بیوٹی چیک کرو جی۔ یہ ہاں، لندن والوں کو شیئر کریں ہمارا جو۔ جی جی، ہم چھوٹے، اچھا، پتہ نہیں، چھوٹے انگلینڈ تو آئے ہیں۔ ہاں۔ کیا بات ہے جی، پچھانی دانے؟ اچھی طرح۔ ٹھیک ہو گیا۔ اے تکو جی، اساں کی پچھانی دانے، چھوٹے انگلینڈ تو آئے، ساڑے ڈڈیال کی منی انگلینڈ بھی آنے، لندن بھی آنے ہیں جی۔ بالکل، بہت شکریہ، جزاک اللہ جی، ماشاءاللہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ عزت و ایمان وچ ہوسو۔ میزبان غلام سواس ہونی خدمت حاضر ہے جی، اج ایک نویں ویڈیو کنی جی۔ ناظرین، صبح ٹائم ہے جی، اپنے موجود ہاں جی ڈڈیال۔ اج جیڑا سفر ہے نا جی، ساڑا اسی سفر پاکستان علاقے چ ناران کاغان انشاءاللہ۔ الحمدللہ آزاد کشمیر پورا پھری چکے ہیں۔ ہن ساڑا خواہش سی، ساڑا ڈریم سی، خواب سی کہ پاکستان علاقے تکاں۔ گڈی ساڑی آئی گئی ہے تے ہن جیڑا اتھا دوستاں جیڑا ساڑے تقریباً دو ترے دوست ساڑے نال طلعت بھائی رہسن تے انشاءاللہ سفر کرساں انشاءاللہ ناران کاغان نا۔ میپ سے نظر آئی رہسی، تقریباً 12 گھنٹے نا سفر بننا انشاءاللہ۔ راستے چ سٹے وغیرہ کرساں، اتھے نیچرل بیوٹی دساں۔ جیڑے بندے وزٹ کرن ناران کاغان نی سائیڈ، پاکستان نی سائیڈ، انہیں کی ہوٹل کیڑا لبسی، کھان پین کیڑا لبسی انشاءاللہ۔ تے او وی انشاءاللہ تساں کی مکمل دساں۔ خاص طور انگلینڈ دے بندے جنے او آنے کہ ناران کاغان جلاں، انہاں کی انشاءاللہ کافی ویڈیو وچ تکنے ملسی انشاءاللہ۔ اتھے نیچرل بیوٹی شیئر کرساں تے راستے انشاءاللہ ناشتہ وغیرہ کرنے آں۔ تے تقریباً اساں ٹوٹل پنج بندے آں۔ تے اتھے ایک ساڑے بھائی طلعہ صاحب ہیں، انہاں نا ویٹ ہوئی رہیا، گھروں نکلے آں تقریباً 6 بجے، 6 ٹائم ہے۔ ماشاءاللہ انتہائی خوبصورت ویدر تکی سکنے ہو، میٹھی میٹھی ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ تے اس ٹائم ہے گڈی ساڑی، اس بعد اے ہے جی ساڑا منڈی آخی سکنے ہو۔ تے ہن جلنے آں جی سفر کرنے آں۔ آئی ہوپ تساں کی ویڈیو کافی پسند آسی، پسند آئی لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے تے ضرور سبسکرائب کرسو۔ اساں آپ نویں آں، مطلب کہ علاقے جانے آں، تے انشاءاللہ اساں تکساں کیا سہولت لبنی ہے، تے اتھے ہوٹل کیہڑے، کھان پین کیہڑے، اتھے فیملی پارک جیہڑے نے، او کتھے رہنا۔ تے ویڈیو انشاءاللہ اج یا اپلوڈ سی، کوشش کرساں انشاءاللہ یا کل اپلوڈ سی۔ اتھے انٹرنیٹ وی تکیا جاسی کیا کوئی صورت حال ہے، اس مطابق انشاءاللہ ویڈیو اپلوڈ کرساں۔ تے ویڈیو تساں انجوائے کرو تے سفر کرنے آں جی پاکستان سائیڈ ناران کاغان نا۔ بھرا ماڑا ٹینکی فل کرو۔ ٹینکی فل کدھر ہے جی؟ ناظرین، اس ٹائم جتنا جی زمان چوک، صبح صبح ٹائم ہے جی، دکاناں بند۔ اتھا مارساں جی ATM، کوئی پیسے میں سوچیا کڈھائی لیاں۔ میٹھی میٹھی دھوپ ہے اور ATM جانا، پیسے چاہیے۔ واہ جی واہ، AC لگی ہے جی، ٹھنڈا ٹھنڈا۔ واہ جی واہ، دیکھو جی، مشین چلنا شروع ہوئی گئی جی۔ واہ جی واہ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی پیر شاہ غازی ہوٹل ہے، پر اتھا کرنے جی صبح نا ناشتہ۔ عوام اس ٹائم ناشتہ کرسی جی۔ ناشتہ وغیرہ کرنے آں۔ اس ٹائم ناشتہ آئی گیا جی، چنے تے آملیٹ ہے جی، تے پرانٹھے۔ چاہ رہی جی ساڑی۔ آئی گئی جی موٹر وے ہے جی، پشاور موٹر وے۔ بڑا رش پیا جی۔ اس ٹائم سارے ٹورسٹ ہونے۔ کیا مطلب پیک نان پیک؟ فیملی تکی سکنے جی پاکستان نی موٹر وے، اے پاکستان نی موٹر وے ہے جی، ماشاءاللہ انتہائی خوبصورت، اچھی روڈ۔ اور باقی تساں روڈ چیک کری سکنے ہو، ٹریفک ٹرانسپورٹ چلی رہی ہے جی۔ سفر سارا جاری ہے۔ ہاں جی ناظرین، تساں تکی سکنے اے پار سامنے ایبٹ آباد شہر ہے، او روڈ علیحدہ ہے، یعنی اے ہزارہ موٹر وے ہے۔ اے تکو جی ایبٹ آباد نیاں گڈیاں، کیا بات ہے، سوزوکی چیک کرو جی۔ اے تکو جی، اس ٹائم موٹر وے پر گڈیاں چلی رہیاں جی، کیا بات ہے جی۔ اے تکو لاری جائی رہی ہے استاد۔ اے ہے جی ہزارہ موٹر وے جی۔ اے ساڑا سامان ہے جی، بیک تکی سکنے ہو، مکمل سامان پیا سارا ہے جی، ہفتے نا پورا ٹور۔ تے اس ٹائم میں کھلتے ہیں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم جیہڑا جی موٹر وے پر، اے اپنا ناران کاغان نی موٹر وے ہے، تے اس ٹائم ہزارہ موٹر وے موجود ہاں۔ ٹریفک چلی ہے، اتھا سوچیا کہ اساں تھوڑا ریسٹ کراں۔ ساڑے نال جیہڑے دوست حضرات ن، تکی سکنے اس ٹائم موسم کافی سوہنا جی، مٹھی مٹھی دھپ ہے۔ اساں آئے آں اپنے دوستاں نال، اپنے بھراواں نال، تے انشاءاللہ تکساں علاقہ۔ پھر انشاءاللہ نیکسٹ جیہڑا ولاگ اسی، اگر وزٹ کیتا، انشاءاللہ ٹور کیتا، او فیملی نے کرساں، والد صاحب نال۔ پہلے میں سوچیا کہ آپوں تکی چھنے آں، پھر انشاءاللہ اپنے بھراواں نال تے والد صاحب نال ٹور کرساں، او وی ناران کاغان سوں اگے انشاءاللہ کلاس تک۔ اتھے ہن سٹے کرنے آں، پانی شانی پینے آں، گڈی تھوڑا ریسٹ دلانے آں جی۔ سفر تقریباً اگے گھنٹے نا، تقریباً 5، 5.5 گھنٹے سفر ہے مزید۔ اے ٹرن آئی گئی ہے، تکی سکنے جی، سرنگ جسی آخنے اپنی زبان وچ۔ اے ایبٹ آباد نی مشہور ٹرن، اس بعد اپر مکان، نیچے سرنگ۔ تکی سکنے جی سرنگاں بنتیاں کافی بڑیاں، اس بعد سیم سے سعودیاں بنتیاں۔ اسے طرح ایبٹ آباد دیاں ہزارے نیاں ٹرناں، بہت لمبی سرنگ ہے جی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، بالاکوٹ نیاں پہاڑیاں شروع ہوئی گئیاں جی، تکی سکنے اچیاں اچیاں پہاڑیاں، چیڑاں نے بوٹے، او ہو کیا بات ہے جی، خوبصورتی چیک کرو جی۔ دور دراز تک جنہاں پہاڑ سے نظر ایسن، اس بعد بادل نیچے آئے ہوئے۔ اے تکو روڈ ہی سوہنی ماشاءاللہ، سفر ہی سوہنا ہونا پیا۔ کھان پین سے راستے لبھی جاسن۔ اے تکو۔ اچھا جی، یہ چھوٹا جا بازار اچھنا جی، تکی سکنے اتھے گوشت لبھی جاسی، کھانے نی چیزاں وغیرہ۔ راستہ تکو جی، الگ کیڑا جانا جی، ناران کاغان بورڈ لگیا ہوا ہے۔ اے تکو جی اتنی خوبصورتی، قالیناں سنگ لبھی جیسے چھتریاں وغیرہ، ماشاءاللہ جی کیا بات ہے۔ اے کھلونے شلونے، گڈیاں گڈے۔ اس ٹائم اتھے ناریل بہت چلی رہے، ناریل۔ اے چشمے پانی نے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، ناران روڈا نا ساڑا سفر شروع ہے جی۔ میں تساں جیسے آخیا سی کہ جے میں نے جے راستے اس نے سفر چ تساں کی دساں۔ اس ٹائم بالاکوٹ تو تقریباً 10 منٹ پچھے ہاں، بالاکوٹ ہی آئی سکنے ہو۔ تے اتھے جناب دریائے راوی چلی رہا، ماشاءاللہ انتہائی خوبصورت ویو ہے، تے بندے رکنے سٹے کرنے انجوائے آلی جگہ۔ تے الحمدللہ تکی سکنے جی ماشاءاللہ سفر کافی اچھا آیا اور اتھے جناب ٹھنڈک فیل ایریا، ویدر اتھے نا کافی خوبصورت ہے۔ باقی تساں کی ویدر نظر آئی رہی کیا ناران روڈا نا ویدر ہے۔ اس ٹائم تکی سکنے جی دریائے راوی چلی رہا، ماشاءاللہ انتہائی خوبصورت ویو ہے۔ اے چیک کرو جی اس ٹائم۔ پہاڑ چیک کرو جی، نیچرل بیوٹی۔ اور اتھے جیہڑا نا اپر او تساں کی نظر آئی رہیا سی، بادل نظر آئی رہے سن، بالکل اچا پہاڑ ہے۔ نہیں تو کس نے جی دریائے راوی اس ٹائم چلی رہیا جی، ماشاءاللہ انتہائی خوبصورت ویو ہے جی۔ پانی چلی رہیا کافی سپیڈاں نال، اور اے تکو جی پہاڑ خوبصورت ماشاءاللہ جی، نیچرل بیوٹی چیک کرو جی۔ اے تکو جی خوبصورتی، کیا بات ہے جی۔ اچھا جی، بالاکوٹ آئی تھنک شہر شروع ہوئی جانا جی، ڈبل گولا آئی جانا جی، تکی سکنے جی بالاکوٹ شہر ہے۔ سجا کھبا نظر ماری کے نظر۔ ہاں، تو پچھی کنے ذرا۔ کہن دکان۔ یہ ہے جی بالاکوٹ شہر۔ ہاں جی ناظرین، یہ ہے جی بالاکوٹ شہر، تکی سکنے جی رونق لگی ہے جی، 14 اگست نی تیاریاں شروع نے۔ یہ دیکھو، کیا بات ہے جی۔ یہ تو کوئی اتھا 14 اگست نی تیاریاں شروع نے، بالاکوٹ شہر ہے جی، مین بازار۔ ٹریکٹر چلانا۔ ہاں۔ جان، جان، جان۔ اے جی لاڑی اڈا آئی اساں۔ یوٹیوب فیملی، اس ٹائم پہنچے ہیں جی بالاکوٹ۔ بالاکوٹ شہر نے اندر موجود ہاں جی۔ اتھے ورکشاپاں نے، لاڑی اڈا آخی سکنے مین۔ سم ٹائم کوئی بندیاں نی گڈی گڑبڑ کری جانی تے ساڑی گڈی وی آخر جواب دیئی گئی ہے جی، مطلب کہ کوئی کافی گڈی مطلب کہ چلی رہی ہے تے کوئی اسے جیہڑا بیلٹ ہے نا اے سی نا تے پاور سٹیئرنگ، او کوئی چینج کرتا۔ او اج سارے کوئی آئی ہے گڈی تے بھائی ہوراں کول تے جیہڑا نا اس طرح اے سی بیلٹ تے پاور سٹیئرنگ جواب دئی گیا۔ ہن اساں آئی گئے جیہڑا نا چینج کرانے واسطے۔ تے باقی جیہڑا نا اس ٹائم ہے تکی سکنے جی موجود ہاں جی بالاکوٹ۔ ماشاءاللہ جی، الحمدللہ، اے وی اج تکی جی خوبصورت پہاڑ تکی سکنے، اچے اچے پہاڑ اور لوک اپر رہنے، گھر تساں تکی سکنے اپر سے نظر آئی رہے سے نکے نکے جے۔ اے بالاکوٹ شہر ہے جی، اتھے ساری ڈیزل گڈیاں نا کم ہونا اور پٹرول گڈیاں وی ادھر ہن۔ تے بالاکوٹ سننے نے ساں ناں تے آنے ساں کدوں تکاں تے ٹی ویاں تکی نہ سی، تے الحمدللہ اج اپنی اکھاں نال تکی نیچرل بیوٹی ہے ساڑے پاکستان ایریے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نی قدرت ہے، سب سب گرین گرین ہے تکی سکنے ہو۔ تے اساں گڈیاں کھلائی ہے، تساں کی چیک کری تے نیا کیڑا بیلٹ ہے نا، او تساں کی چیک کری تے نیا۔ اے کھولیا بونٹ تے۔ کھولو جی استاد جی۔ اے چیک کرانے آں۔ اچھا جی، اے بیلٹ ٹوٹی گیا۔ ٹوٹی گیا؟ جی جی ہاں۔ اس نا کوئی راڈ؟ اس نا کوئی راڈ۔ اچھا جی، بالاکوٹ اک تحصیل ہے تے اس نا جیہڑا ضلع ہے او منسیرا ہے، منسیرا۔ تے اے بالاکوٹ اے تحصیل ہے۔ اس تو بعد ہن سفر ہے جی ناران کاغان نا، تقریباً 3 گھنٹے نا مزید سفر ہور ہے۔ تے ہاں جی، کیا سٹوری ہے؟ کیا بنے ہو؟ کیا کچھ ہے؟ ناران کاغان جانے پے ہاں۔ اچھا۔ گڈی جواب دئی گئی ہے؟ گڈی جواب دئی گئی ہے، کھلتے ہیں ٹھیک کرانے پے۔ ٹھیک ہو گیا جی، بھوک تے نہیں لگی؟ نہ، نہ، بھوک نہیں لگی۔ تے موسم ٹھنڈا ہے؟ بہترین ہے۔ ٹھنڈی ہوا چلی؟ بس جی، بہترین ہے۔ تے اے پہلی دفعہ آئے ہو، ہے نی؟ جی جی، پہلی واری سفر۔ کیا بات ہے، کیا بات۔ تے اس ٹائم استاد چیک کری رہے۔ اچھا جی، بالاکوٹ شہر ہے جی۔ جس طرح گلپور بازار نہیں، اس طرح روڈ ہے جی، کوٹلی روڈ سے۔ عوام روٹی شوٹی کھائی رہی ہے جی، دریا راوی چلی رہیا جی۔ اے تکو بساں کھلتیاں جی۔ 71 کلومیٹر ہے جی۔ کاغان اگے 48 کلومیٹر۔ ہیلو۔ کاغان ہل ناران۔ ناران کاغان 71 کلو ہے۔ ہاں۔ کاغان 48 کلو۔ راوی دین ہوٹل، واہ جی واہ۔ اے تکو جی، اے دریائے راوی ہے۔ اس ٹائم چلی رہیا دریائے راوی۔ تے پنگورے شنگورے لگے ہوئے ہیں۔ کھان پین ہوٹل وغیرہ۔ اچھا، کیا ہے؟ بریانی۔ کراچی بریانی ہے جی۔ دسو نا کون سی ہے، دکھائیں۔ چیک کرائیں۔ اچھا جی، کراچی بریانی سے لبھی جاسی جی۔ یہ کون سی جگہ جی؟ یہ کون سی ہے؟ مٹن ہے؟ بیف پلاؤ۔ یہ بیف پلاؤ، یہ چکن بریانی۔ یہ کتنے کی ہے پلیٹ؟ 350۔ یہ؟ 400۔ 400 ہے جی۔ کلو چاول دیتے ہیں۔ یہ پلیٹ؟ پلیٹ۔ پلیٹ، یہ کون سی جگہ ہے؟ یہ پلیٹ۔ کھولیاں درویش آباد۔ کھولیاں درویش آباد۔ ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ جی۔ چھوٹی کوائی جس کو بولتے ہیں۔ ٹھیک ہو گیا۔ آگے ناران کاغان کتنا دور ہے؟ 2 گھنٹہ۔ 70 کلومیٹر آگے۔ 70 کلومیٹر، 2 گھنٹے کا سفر ہے جی۔ اے تکو جی اتھا آبشار ہے جی، ماشاءاللہ اتھا ٹورسٹ آئے ہوئے جی۔ اس بعد اے تکو جی، کیا بات ہے، ماشاءاللہ جی، خوبصورت۔ ہم آزاد کشمیر سے۔ آزاد کشمیر کون سی جگہ؟ یہ بالاکوٹ۔ یہ میرپور سے۔ میرپور سے؟ جی جی، میرپور۔ میرپور ضلع۔ جی، جدینا۔ ہمارا ضلع میرپور ہے، تحصیل ڈڈیال ہے۔ ڈڈیال۔ مہربانی جی، اس ٹائم آئی گئے جی اتھے درویش آباد، ماشاءاللہ۔ تے یہ؟ ہاں، لندن والوں کو شیئر کریں ہمارا جو۔ جی جی، ہم چھوٹے، اچھا، پتہ نہیں، چھوٹے انگلینڈ تو آئے ہیں۔ ہاں۔ کیا بات ہے جی، پچھانی دانے؟ اچھی طرح۔ ٹھیک ہو گیا۔ اے تکو جی اساں کی پچھانی آنے چھوٹے انگلینڈ سو آیا، ساڑے ڈڈیال کی منی انگلینڈ وی آنے، لندن وی آنے، ہے جی۔ بالکل، بہت شکریہ، جزاک اللہ جی، ماشاءاللہ۔ اساں اتھے آئے آں ناران کاغان، فرسٹ ٹائم آیا وزٹ کرنے واسطے۔ کیا جی ناں تساں نا؟ عبدالحمید ناں۔ حمید صاحب لبھی گئے جی، ماشاءاللہ، بہت اچھا انہاں نا علاقہ ہے۔ جزاک اللہ جی، بہت شکریہ، ماشاءاللہ۔ اتھے آپ شہر ہے جی، کھانا شانا کھانے ہیں جی۔ اے تکو بالاکوٹ سو اگے تقریباً کچھ سفر ہے نا ادھا گھنٹے نا۔ تے اتھے ٹورسٹ نے، اس بعد آبشار ہے پانی اتھے، اور کرسیاں میز لگیاں، کھان پین کرنے سے انشاءاللہ۔ اے تکو آبشار۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تک اس نے نیچرل بیوٹی جی اے تکو انہاں ماحول بنایا جی، ماشاءاللہ کیا بات ہے جی۔ اتھے عوام آئی ہوئی، روٹی شوٹی کھانی ہے۔ اے تکو جلنے جی اپر، اے تکو عوام بیٹھی ہوئی ہے۔ تے ہن سوری، روٹی شوٹی کھانے آں، انشاءاللہ دسنے آں۔ اس ٹائم اتھا قوالی ایریا جی، کیا بات ہے جی، اے تکو جی اتھا بندے قوالی گائی رہے جی۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم بالاکوٹ تو تقریباً ادھا گھنٹہ سفر کرو تے آبشار کنی پانی۔ اس جگہ نا ناں کوئی ڈفرنٹ جیا سنو ہا، جا اس نا ناں نہیں سنا، کوئی خرگوش نی کوئی جگہ بانے تے ناں۔ تے اتھے جناب آبشار تے جناب اے چشمے نا پانی کافی ٹھنڈا ہے، دیسی ماحول تے جناب کرسیاں میز لگیاں، عوام تے رکنی سٹے کرنی۔ خاص طور جڑے بندے ٹورسٹ نے، او اس جگہ اچھن، بیسٹ جگہ ماشاءاللہ۔ کھان پین سے چکن کڑاہی منگائی ہے فل، او بھی مناسب سی، صرف 1800 روپے نی۔ تے روٹی پر ہیڈ 30 روپے نی ہے۔ تے ہن کھانا شانا انشاءاللہ کھانا کھانے آں، بالکل فریش تے کھانا سی، فریش ہانڈی بنسی۔ تے انشاءاللہ اپر جلساں تھوڑی رش کھانے آں۔ تے بیٹھے ہوئے آں، مارو جی کیمرہ نیچے، فیملی وغیرہ بیٹھی ہوئی ہے۔ اچھا سر، کیا کیا پکے جی؟ چکن کڑاہی ہے، ٹراؤٹ فش ہے، تے پکوڑے نے، چکن پکوڑے، چلی والے پکوڑے۔ یہ جڑا دریا جو بہتا ہے، یہ کون سا دریا ہے؟ یہ دریا نہیں ہے۔ نہیں، نہیں، وہ نیچے والا۔ وہ نیچے والا دریا کنار۔ دریا؟ کنار۔ گنار۔ ہاں جی، میں یوٹیوب فیملی جتیاں اتھے لائیاں تے اساں آئی گئے جی تکو۔ کیا بات ہے جی، روٹی شوٹی کھانے واسطے۔ اچھا جی، ساڑا کھانا آئی گیا جی، ماشاءاللہ جی، کڑاہی شاہی آئی گئی۔ بابا کتھے نے ہو؟ اچھا جی، کڑاہی آئی گیا جی، چٹنی بھی آئی گیا جی، گرم گرم روٹی، او بھی گھراں نی روٹی ہے جی، تکو سوہنی روٹی ماشاءاللہ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی کھانا کھانے ہیں جی، بھوک کافی لگی ہوئی ہے، نہیں تے کھانے ٹیسٹ دسی سکنے ہیں، چلو کون خیر ہے۔ بہو جی۔ اے کھانا آیا جی، بسم اللہ الرحمن الرحیم۔ کیا بات ہے جی، اے اچاری گوشت ہے، کڑاہی۔ الحمدللہ، کافی اچھا ٹیسٹ۔ اچھا جی، تساں کی ڈرنک، کرپس، ایوری تھنگ لبسی، بیکری نے سامان، فاسٹ فوڈ بھی لٹل بٹ ہے۔ اس بعد اتھا بوتلاں ٹھنڈیاں کرنے واسطے تکو فریج نی ضرورت کونی۔ اتھا نیچرل جڑا ٹھنڈا پانی ہے، بوتلاں ٹھنڈیاں ہوئیاں، سٹنگ نیاں، کولڈ ڈرنک، تکو چشمے نا پانی ٹھنڈا اچھنا۔ اس بعد اتھا عوام اچھنی ہے، کھان پین کرنی ہے جی، چیک کرو جی، ماشاءاللہ جی، ایک خوبصورت ویو ہے جی، پوائنٹ تک اتنے۔ 5000 روپیہ کریں۔ اچھا جی، اور بھائی جان، یہاں پر کیا کیا سہولت ہے؟ یہاں پر ہر سہولت ہے جی۔ ہر سہولت ہے۔ مہربانی۔ کیا حال ہے جناب؟ بہت شکریہ۔ کیسا رہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اور ٹھیک ٹھاک ہو؟ اچھا۔ یہ مسجد ہے۔ وہ جی مسجد بنا رہے ہیں۔ اچھا، اوپر مسجد بنا رہے ہیں جی۔ چلو انشاءاللہ۔ اے تکو جی، جسا انگلینڈ وچ سسٹم ہے، اسے تے اتھا پاکستان وی اندر ہے، ساڑے آزاد کشمیر وی اندر ہے۔ اے بن پیا بڑا، ہن گڈی آئی ہے، گند وغیرہ کھڑسی۔ صفائی نہیں سی تے مان ہے جی۔ یہ جی گند چکنے والی، اے اگے جڑا نا کھڑسی، تے صفائی نا کافی خیال رکھنے ماشاءاللہ۔ اے تکو جی، اس ٹائم اتھا بندے جڑے ٹورسٹ آئے ہوئے، رش تو چیک کری سکنے، گڈیاں کافی کھلتیاں، اور ادھر ہی نظر ماری سکنے تکو۔ اتھے سارے ہاسٹل، ہوٹل شوٹل، اور اتھے جناب بندے سٹے وغیرہ کرنے۔ اے تکو سارا رش پیا نی۔ ہوٹل نی بکنگ شکنگ ایڈوانس۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، الحمدللہ جی، سفر ساڑا کافی اچھا آیا، ٹور ساڑا اچھا آیا کافی۔ اس ٹائم پہنچے ہیں جی کاغان۔ اکثر ایہہ سننے ساں جی ناران کاغان، پہلوں ناران اچھنا، فیر کاغان اچھنا۔ تے اج اپنے نظری بورڈ پر ہے تے پتہ لگا جی پہلوں کاغان اچھنا، اس بعد ناران اچھنا۔ بالاکوٹ سے تکیا سی بازار، اس بعد ہور چیزاں سی، خوبصورت نیچر سی بیوٹی دسی۔ آئی ہوپ کہ ویڈیو کافی پسند آئی سی۔ تے اس ٹائم اتھے شام نا ٹائم ہے، تقریباً 6:30 نا ٹائم ہے۔ میں سوچیا کہ ویڈیو اتھوں اینڈ کرنے آں، تے ہن اساں انشاءاللہ جیہڑی نیکسٹ ولاگ سی، او انشاءاللہ اساں جے سٹے کرساں راتی، او اساں ناران کرساں انشاءاللہ۔ اساں کسے ہوٹل دساں، کھان پین دساں، سب کچھ دساں۔ اس تو بعد تقریباً 3، 4 دیہاڑے ساڑے اتھے نے۔ تے اس ٹائم اساں جیہڑا نا چشمے نا پانی آنے واسطے گئے آں، ٹھنڈا چشمے نا پانی نا، تے نیچرل تساں پتہ واٹر ہے نا۔ تے اے پینے اس تو بعد ویڈیو ہن امید کرنا تساں کافی پسند آئی سی۔ اس طرح دیسو اجازت انشاءاللہ۔ تساں کی ہن اگلی ویڈیو ملساں ناران، تے ناران بازار ساں، تے ہن انشاءاللہ اتھے کھان پین سب کچھ۔ تے اس ٹائم اے جیہڑا نا کاغان ہے، تے کوئی لوگ جائی رہے ماشاءاللہ، خوبصورت پہاڑ چیک کرو جی، نیچرل بیوٹی چیک کرو، ہوٹل شوٹل تساں لبھی جاسن بے شمار۔ ہے تکو۔ ارے طلعت بھائی، سفر کیسا آیا؟ سفر الحمدللہ ٹھیک ہے جی۔ اچھا، ہن تیاری ہے؟ اج سفر انشاءاللہ ناران ہے، رات اتھے سٹے ہے۔ ٹھیک ہو، اتھے سٹے ہے جی۔ تے کہہ نے اکثر اساں کیا سننے رہے ساں، اے ناران کاغان۔ اج پتہ لگا کہ کاغان پہلے جنا، ناران جنا۔ یہ گل۔ ٹھیک ہو گیا، 3 گھنٹے سفر ہے جی اگے۔ باقی اس ویلے دیو اجازت، اپنی دعائیں رکھے، اللہ تعالیٰ تساں خوش رکھن، لمبی زندگی دین۔ تے اللہ حافظ۔